لاڙڪاڻي واسي police inspector Mukhtiar Shar Singapore university مان L L M judicial studies جي ڊگري حاصل ڪري ورتي. مختيار شر سنڌ پوليس جو پهريون انسپيڪٽر آهي جنهن ميرٽ تي 40,000 ڊالرز جي اسڪالرشپ حاصل ڪئي. سنگاپور مئنيجمينٽ يونيورسٽي مان سڄي دنيا جا جج اعليٰ تعليم لا حاصل ڪرڻ لا ويندا آهن. سنڌ پوليس جي انسپيڪٽر مختيار شر پوري دنيا مان تعليم حاصل ڪرڻ لا ايندڙ ججن جي وچ ۾ پنهنجي جڊيشل اسٽڊيز جي اعليٰ تعليم مڪمل ڪئي. سنگاپور مئنيجمينٽ يونيورسٽيء طرفان انسپيڪٽر مختيار شر کي ايل ايل ايم جي جڊيشل اسٽڊيز جي ڊگري جاري ڪئي وئي. انسپيڪٽر مختيار شر اسڪالرشپ حاصل ڪرڻ بعد سنڌ حڪومت جي اين او سي تي سنگاپور ۾ اعليٰ تعليم حاصل ڪري رهيو هو. انسپيڪٽر مختيار شر هاڻي پاڪستان واپس اچي Sindh police head office ۾ report ڪندو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.